Москву по приглашению ЦК КПСС, Президиума Верховного Совета СССР и Совета Министров СССР с официальным дружественным визитом прибыл генеральный секретарь партии Арабского социалистического возрождения, президент Сирийской Арабской Республики Хафиз Асад. Его встречали член Политбюро ЦК КПСС, председатель Президиума Верховного Совета СССР Громыко, член Политбюро ЦК КПСС, министр иностранных дел СССР Шеварднадзе. В Советском Союзе с глубоким уважением относятся к дружественному сирийскому народу, к его решимости строить прогрессивное общество, унаследовавшее действительные ценности своего прошлого, достойное знаменитой истории своей страны. Дружеские отношения Советского Союза и Сирийской Арабской Республики позволили черкесам Сирии иметь контакт со своей родиной. На Ближний Восток вещала радиопередача на адыгском языке. Черкесы Сирии получали учебную литературу для изучения родного языка. Об этом и многом другом рассказал нам репатриант из Сирии Абида Масхар во второй части нашего интервью. ما قبرتاي مقاقي أدري على بوش جاك فرازرها إنجنير وخور مستكر قاقي أطواني سيريا مشي جاك و يونيفرسيتي مي دكتورتي أخوه بروفيسورتي أخوه ستر مسلمش أو آبامي دو فراج دوتي أخو فرنسا مشي جاك تدي يعني ما زاوز أخون ذكرت خوشي ذكر جيجك مرجم دسركر يجاغك تفري يجاغك شكول يافدو دارت صار داش حق شكول يعطونا كلاسي عشان نسوي يجشك وحرف الآخر تك مرجم دسرقاك شترك أدقو يسر سيريم أدقو يسر زبسومي قاكش يشتغل قزافك يشتغل يعبدو قبزارك طوانا استيوجت حيشتغل استيوجت عشر عالتغمشش ووجت نرايوان مخمش آش اشتغل تسياوت اشتغل يعني يا فغوشك واشتغل شبقاء المستشفى تشتغل أديخر سيريا ميز أديخر دبسومي قاكشتان شحاش قد فاشيشتق أديخر دبوجة سيريا دو تدقف أناتي أمسري أمي دو يا دبسوشتق أي بايشة أديخر دبوجة على راسي وأسشحان تأبش أيوة يفدو تشتو قد زمي زكوب خا يجاكرتي أخوه بروفيسور خريتي أخوك فراش خريبوتي أخوك عرض طوانا يتلاتس من راشان قولا من رطو إشرم يقنو جاكرنا حبرتي أخوك جولاني يسشترك وجاب شكوت آخر قاقوتك قوجت ذاق النزار بريقة يأوذي براجم آخر شفاونا قصوشتك كو يورتكم يعود راغب هار غري اقواج غري اجازه تراوتشي زغت يغك جوانا كم باجقتنا قناغ ما عرفكم ما ريفولوسيون خابزم زبنكم ادي اقواج غير اقوى خيوا نبغى شيء تقدر بسرعه وديزم عرف مين شاغته أدي خراقك شيء كوابوكم هذوجة مريا أنزل بزجاج أنزل بسوري قبطاوت أنزل واش مشيس وجه زنشم مريا أنزل يجتكم عرض أزبخونا قص وغير عرض أدي خرايت فدزوا أدي شواش خراش شاهتك في أغا تدك ويسمي يا واد زشتغل
زقين قرش أما يفهم كل سوريا أديك كريا قرطة وأوقتهم خابزيش وفرنسا مي بتو العرب كري خابزي آغا وفرنسيزوك تجي صار يادزي عربو ودا جنرال دولة يا آمس يا آغا فرنسيك أدركت زيجة عربك زيجة عربي كورت يرملي أجتو أديك كريا كريستياني مستيايو أديك فرنسا كريا شوفو يا سبيتيناز فرقنا بلود لرداء تدز كين ولا يا مستر يا فاغا قوشتا ها أدركت زوجتك زيجة طول كميكال قز كين ولا قاد فاخوشة يا كين قوزو خوشة ميكال يا قوشتا يبقى أنا فرنسيسكا زيجة شكم زا عرب زا سوريا زا خارجي يبقى أنا جواد أنزور أعرف حماته يا أغر يبقى أنا جا إسرائيلي يزاونكو زخم قاشي بيشكي زيجة أغر قوغويشكي عرب سوريا زم خارج حجر آخري زيجة أديغار وأديغار نحبك تو أكما أديلو مسيا شوفا زوجته إسرائيل بلحوا يزواغك بلحوا مثل يبقى أنا جاددم قاشش إجو جا فرنسي كمية وقتها تدرس كينغوش يا غاقوك مستك يبقى أنا حماته برا أديك حماته برا وخابزم خطو شطرة كمية شو ما أديك وش أذت زهيك جو تبغى زهيك زم بكوش شوية أوي يا في قوش عقل عرب израильская عرب Юж. 48. 47-49 война. Первая арабо-израильская завоевание. إسرائيل رقم رزقهم جا. يقنوش أيوة جا وقتهم يطعنا زكاكشكي جم تراوغوشنشكي يطعنا وشو ترى. زب سورا آخر شاغا كو مثل زر باشي وزر شاوشي وزر كو متكد يا أخوي نحدو يا بو أدي خزقتي نبيض شو زب سورا يا تعمل شيء على كذا سلطات. ما الأخوان فد جب بدك حمات أخوك جب سو كريم أديارنا تكتب شايت أدي خرج ولاني سجتين أدي قواجه أدي عبيج وبيتي أعرف بزتر زياش إشتغل شادي تسقواجه جساتيش حاجة مثل شكون تي حاج أعرف بزوج شات مشوم تك وزد غشاء كوت يعني تعطيك هم جا قواجم تك أدي عبيج تك يشتغل شكون تزئي حام يقول غشاء مشتغل تاك حق تجي مشتغل طوانا مزاوى خوي وإشير بلريت لسم جولان قزا قوتيقنا وجم قاجهم قدافي ينقجيه قالهم يا دي تصحيح قالهم زاد تصحيح خكو داغك ما سمزين خب جمع قوتي ناجي فدا خكو داغ عبزمه وناغو كرش أخ يا كوياتي أمشي هي عليكم زقول يا رشاز قول كم نقطة تقول يا رشاز قول يا بزيجو كوتي أدقكاس يشواقك أيه طوانا أدقكاس زقوتي أدقهم يا أولا حايمي وويمي وزك حاجت حاير انساشراره ووير حداغراره نساشا ميزة معكو زتنا أسيك مستيك حداغا ميزة زتنا أسيك مستيك جفدو زكاتك زرشك سوريا ميسر نحبة زرشك ايه راغا جاد قميش يتغجا ايوا تيجاي دي يعفدو يجستهب قصو اشتغل جواد شاكر يقولي تسير جواد شاكر دكتورار كوبا شعبان ميجي غاق زي سوريان قواتها سوريان زي كوبا شعبان يشواق قوا قوا أدياب زر الليتراتي أديغش أنو لاتين بزج ياتوري لاتين بزج لاتين آخما كل كاوتكا زوكر راغش آغش مستر
مر أدقى قشاء قوم كيريليتسا زفاق مر سمر ذكر غوتشاق وبتخو أيوه لا زق ودب أشتكاب زق ودب أنشتب سمر ستي شاب شجج غمر مرشن زخم ستوري علي بوز غورد سر علي بو عاشقار فيزا حري كيوتشتو كيوتري قصاري غايشتو أطوانا أرزاقهم نبمي خطوتنا زخم جاجي خطوتر طواني زبزل فرقور سر جر مينستر خواغ وفي أتامو خيوزي هذه جاء أدقى خشغات أخر هذه خشيوتو سذكر روشادك مكسكاوتي وطوانا شوت زخم كولتور مينستر ميليسكوي مركز وتيست ياستي في تنغق ساتر شوتنو يردان ميمي سني يبغى تشني في تنو قصائي جفتو قصاتر ايا طوانا مسقق وجن زخم شوتي شكاسوتي زر قزغنا قا مينستر انتجار مستر في تنغتيتر طول قصار زرت خاكي ونرقم ميرام يشتي مودة أدقي مشتي يونيفرسيتي ميشتي كود زوج أنا ويخوب مسني خوب عريشتي إيش مريش أريش أو مر يردانية مر يرداني شاوتو مر شاوتو زمين فدي شاوتو كود حياة وقشو باري وقشو نو ميخا كونو عارف نفهم دكتور عادل بسلام يوزي لاشاري عاري قشاء ليش كل زر كرش أك زقول كرياتك خو زقول كرقاتك خو يجاغر ماء شأن غزة ماء تتقواجع كنا بيش خد جسر جعادي لرا سر ياشار حتى ويكون نقول كيدا سك آخر تا يعني حمست تا نسلم قوتها تبلشتك حتى كنت عادك أن تشوفك تنفدو نبساوه مش في نظر شان فدو تبزق معي تبزق راتشو أما بزر باش أنزل قوتها ويجشته شو كم تاجشته مثل تاجري فيها ودي جيتش جار مار مري كسوتو فسوتر مر ميدتكر و أديان مست أديان معقكر أب سبق مس قم كر أقلب كر وزكر أديغش كنكر أديغش كنكر أديغ موسيقر أديغ أمش أكر أديغ مس بلمكر يعتشكر جفدو ونا محبشي بيتر ونا محبشي بيتم بتم حب بتم حق يقرأ ده أنشكر زرع حش مستكر جاكر سوقك سوق وشك وانا وشاء أمسد يعني ذبحك فيشتي ذا مستشتي عفدكري ذكر غوشوكي صاغا مر نبمي قوي أديو قجرات كري أوزي حق حسن يأوزي يقوم كيوترات كل أديو قجرات كري أوزي عار أديو ورث لاتين عار بريفو دجي ميخل غوشويو Латина Славия جاوز جواب لاتينر سلافيا جواب مر تا سيريمتي أديو خاصتي أديو خاصة دماسة دتشتو أطوانا كويس لطوي
يفجأ قتام خرفاشي قتام خرفاشي أديك عليبو حمص تاتي قاجي شيء نفهم قاجي همي فيها أديك كاسة شوف كاسة يصير شوف كاسة يصير أيوة هاي أديك أبزج شراغاجو تاتي قاجي أديك أبزج شراغاجو ترى مغيبش أرى شراي تسم هذا أسكار قوقع تادية سيريم قوقع جدًا قوقع كوس عادي عليه قيس قبلعي بس يضغط له شكول فدوز أتكوا ينكر سفر ينكر حتى يا شاري أوزي أي إلي غجوش سنح سكور يزغجوش ترك أيوة ينرد سكور يزغجوش ترك جفرت أديك كاسم شكول تعرف خابزم شيء جنة مستنو تا أديك كاسم شيء برجعه يا راغش أشتر موسيقي قشوا كويس دي قشوا كويس جا كوادي كل تورم يوجي ترك او أديك أبز براش أزاخم لاتينيца ودرز باش لاتينيца درز ну زرت خراب لاتينيce رش سلافيce رش سلافيce رشي تصوير من رد وإشرة ريت تفريت اسم أراد فراج عرب مثل أدي أنت حماتي أر فدا ماسكو أدقابجو فاستكو تأدي طوارة أدقابجو زادش أنت فاي شلكر تقطفها حطي Советский Союз مواخ مش أدقي متحماتي أدقي جمهوري متحماتي فازغاحة جي Россия Советский Союз Советский Союз جا سوفيت نسترار مين رش يبورت وإشرة تفرار وإشرة تفرار قلت كيش Советский Союз قواحو اي سا غزفة سغاحن قصو اشترار غزفة سغاحن كوا نبغي شيء ساسيتر نبغي طويتر استغاتي المزيد طوي قناويشة تخلقت فقوارخ أديغا غوشة آس أديغا تشبخكر نفهمي أتشلكر ورس أديغ غوشة جفدو قطفاق وخي تيغوزيغا ميافاق وخي أرد قطفا زخر ونار قميرة إجرد عاد حماتن قاري في أغا قابي شافي كما قال في قدر تجرا أكوش سلافيا ألفابيت سلافيا فش أطلبنا لاتينيца فش أطلب عارف شو زبغوش أجرا لا ورث لي ورث سلاف أشك نفس لا سلاف أيوة حرف بشون بزرتش وتكنتي ويجيش أيوة أجر عاد حماته زغبك أنزور حاغور أديجي متحمتاغ أرد تقص بتكاغر ريسيا أديجا مايكوب أنزور حاغور إيه عاشكته فزغحتي أنزور حاغور ونرقمية رارة أنا فمي يوم يعرفتي تشوت كارد فارغ عقل عارف زرت خادا أدقاب زعرب أدقاب ليش شخص بتكاغ ده أدقاب لاتينيца لا سلافي بزاچ سورس بزاچ سورس بيس يجشت ايش كنا كم يعتقوا اذا بيجي من رشي بغورا ويبش رئيس اسم سقوا يعتدو لا يبو من رشي بغورا بليبش ربلران توريستو تقوا يكوكو كوز كوبي دوناي ميكوزو كوبي قنارك تقوا توريستو ما فبشكوت فدسر موسكو بدياكورسك نالشيك طوانة مدة دنباي هاي تقاك الدسر نالشيك تقزاكو مالباخور يوزي حماتيا اشتاق مالباخور عمل باخور سيزن قدر اشتاق تقزاكو مكتب دايوا ما فيش تديم حشو في تنقل قرامته موسكو أنا
كيتغنا قراتي في أغا تقاقل دسي مفا تفقد قاقا حاقب تفقد قاقا حاقب سنتورن كاشار ميزين تاشار مزتاشي آية تيسو طبعا تخذجي مسلم يعتقرك آية تدسر دنباي تكو آية تدسر آية تيجي تقويو وزيت يا وزيت قرقة بشاشتر أي في دوتها في دوتها قلنا ده دوشتر إيه كوزيت مش دوشتر عرتي ده ونزوج عر جرع وقتو بتمستشتر ده دوشتر Slabo. Yarrao sardan специально радио кичени копин бутуну дого огом мича хел бутуну кен мича замрач хамда квайд уна хам прего идовто. كنا سيدنا مصلحة اشتغل يا كوزيتر يا وزيت تيجي حماقم تيجي ما فقصنا بشأته حما فقط جاري قبقاقي عاري قبنس يشتغل عندنا قصفك شأته شو إجا قصفك شأته غدا Sıdım tepki صدق تبشأ والله اسمش اكواز قوي خابز قوي ذات الفرق عديس تام دمست خابزة تيجا بدأ تقوف خبز اكواز ناخذ فم بوق ديك بغوز نعم نعرف بواقي أتصل شو بمي ورا قوي كاري قاوي استوي مس بشنتك وقريقات يسوي كان كيتش ورا يسوي تقرأ عاوتة ورد كاري قاوي استوي ذا قصو استعار قرا قامل يا وزي قرا قاوي شيء جر قرا قامل دم سي قبسي زكاة كنا زكاة كجرب قرا قامل بشاقة حتى وردرا با ورد بشنات ايوه ايوه عربو داك قرا قاوي جرب يجر